كما يكليخون لو معانتي بزعبة صيرت كمهركم متى مساكد معارض دلوقتيهم واو مفاعات حصانات نجمر بولو جمع لو معانتي تعي تقبر لها لو معانتي الحصانات بزعبة صيرت كمهرمي واو نحن كل مهار وتخيلا أمو نجمر كل مهار هو نجمر هراي حصانات نجمرتا أبدأ خمسة إحنا إدنا بزح رسحات تصنحو لجزانا مساعتنا تبو غيرنا معين سمنا غيرنا خنحسب لنا مخنياتو أبدنا بزح عينات رسحات جرمن سلازلو يتحسبنا نهبلنا نحمل نبدنا نحمل نسدرنا نشاغل بحر دقا كي تحسبنا زغونا نبرات مدعي ومستي حتى كيفنا عبارات سدرا كحمو يغلو سلازه هتعنا عبدقات علينا يزانا مساعدنا بقلطف إدنا بماين سمنا نجرنا نتحسب وهتعنا تري أقداسي مهناتو تري دحران تمرتين نخيط نمهار نسدرنا نحجز ندحر دارسيحنا نتجنو كل سب يتسأل أنا تمرت تخينا مسانا دمهارو سلنتجنو يتسألونا دمهارتنا محازوتنا سدرانا كيتسألنا مئتان كل جزء نفسنا عطينا كنحسب علينا كدانا عند الرسيكم كنكير لنا أفتي درسحنا أمتو كتانا نفسنا بتريت نحاس أنحمل منا كل سب يفتونا زد أبارو هتانات نهوين أبتريت حاجز ألو نسهر دسي لنا هراي هتانات بمعانتي وسايب زعبات صريت صبوت معاكم كتكونوا تسفى قبر هتانات صريت تعنائي نفسنا جزانا صريت نحاس يغني لهتانا تشاو يقدونا نتحاسب صبو غيرنا نتحاسب صبو غيرنا كمزي غيرنا نتحاسب كمزي غيرنا نتحاسب كي تحاسبنا مقبي تبالينا كبدنا نحمل يشغلو سدرانا دقة كي وطنا عبقزات عاتينا نوعل بيننا هتصانات أقدونا بتريت نحاس هتصانات يقدونا بتريت نحاس سينا نتحاسب قاتنا مقبي كي بلعنا نتحاسب سننا كعشو تتاويتنا نتحاسب نفسنا حنداي تتاويتنا نتحاسب يقدونا هتصانات نغون صفوفات هتصانات نغون صرويات هتصانات كل جزء يقدونا بتصريت نحاز نكوت سينا قطنا بوق غيرنا نتحاسب سننا صبوق غيرنا نتحاسب دقن دحرو عيلنا كعشو نتصاوت اتويلنا غزانا نفسنا نتحاسب بزوح سب سلام كنبل توعيلنا يقدونا نتحاسب
ህፃናት ንኹን ፅሩያት ህፃናት ንኹን ፅፉፋት ፅሩያት ምስ ንኸውን ኩሉ ሰብ ይፈትወና ፅሩያት ምስ ንኸውን መሓዙትና ይፈትውና ፅሩያት ምስ ንኸውን መምሃራና ይፈትውና ህፃናት ህፃናት ንኹን ፅፉፋት ሕጉሳት ህፃናት እዮም ፅሩያት ሕጉሳት ህፃናት እዮም ፅፉፋት ፅሬት ጥዕና ኣለዎ ኣብ ሂወትና ፅሬት ጥዕና ኣለዎ ኣብ ሂወትና ህፃናት ህፃናት ንኹን ፅሩያት ህፃናት ህፃናት ንኹን ፅፉፋት ህፃናት ህፃናት ንኹን ፅሩያት ኣብ ደገ ክትፃወት ፀኒሕና ገዛ ምስ ኣተና የእዳውና ንተሓፀብ ፅቡቕ ጌርና ንተሓፀብ ፅቡቕ ጌርና ከምዚ ከምዚ ጌርና ንተሓፀብ ከምዚ ከምዚ ጌርና ንተሓፀብ ከይተሓፀብና ምግቢ ተበሊዕና ከብድና ንሓመም ይሻቐሉ ስድራና ደገ ከይወፀና ኣብ ገዛ ተዓፂና ንውዕል በይንና ህፃናት ኣእዳውና ብፅሬት ንሓዝ ህፃናት የእዳውና ብፅሬት ንሓዝ ንኮተሲና ንተሓፀብ ገፅና መግቢ ከይበላዕና ንተሓፀብ ስንና ኩዕሾ ተፃዊትና ንተሓፀብ ነብስና ሓንዳይ ተፃዊትና ንተሓፀብ የእዳውና ህፃናት ህፃናት ንኹን ፅፉፋት ህፃናት ህፃናት ንኹን ፅሩያት ህፃናት ኩሉ ግዜ የእዳውና ብፅሬት ንሓዝ ንኮተሲእና ገፅና ግቡእ ጌርና ንተሓፀብ ስንና ፅቡቕ ጌርና ንተሓፀብ ደገ እንድሕር ውዒልና ኩዕሾ ክንፃወት እትዊልና ገዛና ነብስና ንተሓፀብ ብዙሕ ሰብ ሰላም ክንብል ተውዒልና የእዳውና ንተሓፀብ ህፃናት ንኹን ፅሩያት ህፃናት ንኹን ፅፉፋት ፅሩያት ምስ ንኸውን ኩሉ ሰብ ይፈትወና ፅሩያት ምስ ንኸውን መሓዙትና ይፈትውና ፅሩያት ምስ ንኸውን መምሃራና ይፈትውና ህፃናት ህፃናት ንኹን ፅፉፋት ሕጉሳት ህፃናት እዮም ፅሩያት ሕጉሳት ህፃናት እዮም ፅፉፋት ፅሬት ጥዕና ኣለዎ ኣብ ሂወትና ፅሬት ጥዕና ኣለዎ ኣብ ሂወትና ሰላም ሰላም ህፃናት ከመይ ቀኒኹም ሎማዓንቲ ብዛዕባ ፅሬት ክምህረኩም መፅአ ምሳይ ክትመሃሩ ድልዋት ዲኹም ዋው ንፉዓት ህፃናት ንጀምር በሉ ገማ ሎማዓንቲ እንታይ ትገብር ኣለኻ ሎማዓንቲ ህፃናት ብዛዕባ ፅሬት ክምህሮም እየ ዋው ንሕና ክንመሃር ዶ እዎ ትኽእላ እሞ ንጀምር ዶ ክንመሃር እዎ ንጀምር ሕራይ ህፃናት መጀመርታ ኣብ ደገ ክንፃወት ፀኒሕና ኢድና ብዙሕ ረስሓት ይፀንሖ ንገዛና ምስ ኣተና ፅቡቕ ጌርና ማይን ሳሙናን ጌርና ክንሕፀብ ኣለና ምክንያቱ ኣብ ኢድና ብዙሕ ዓይነት ርስሓትን ጀርምን ስለ ዘሎ ከይተሓፀብና እንድሕር በሊዕና ንሓምም ከብድና ንሓምም ንስድራና ነሻቕል እንድሕር ደኣ ከይተሓፀብና
ዝኾነ ንብረት መብልዒ ወይ መስተይ ተኪፍና ኣባላት ስድራ ክሓሙ ይኽእሉ። ስለዚ ህፃናት ኣብ ደገ ፀኒሕና ገዛና ምስ ኣተና ብቁልጡፍ ኢድና ብማይን ሳሙናን ጌርና ንተሓፀብ። እወ ህፃናት ፅሬት ኣገዳሲ እዩ። ምክንያቱ ፅሬት ድሕሪ ትምህርቲ ንኸይድ ንምሃር ንስድራና ንሕጉስ እንድሕር ዳኣ ረሲሕና ንጨነው ኩሉ